Un endroit très romantique. Je pense à toi, tu m'as manqué. مازال ربي خلص فيك، مازال وتجيبك ليا ليا. حبك يا سلطان وراك شايله بيك سيد الهوان، يا مولى مقام يا كبير الشان، من حمالك تداني ناري ناري. تمنيتك ليا يا الغزالة، مازال حبك في قلبي مازال، وبغيتك انت يا الحلالة، بنية عاقلة انت يا لالا. اللي يعشق كاع ما يبغيش الفاني، هكذا نراني نساعة في المكتوب، وانت ينحل الباب ونحمد ربي على هي اللي دارها الفنان هواري صابر، اللي قدم فيها الالبوم تاعه سير حياتي، اللي كان فيه اغاني متنوعه تراثيه وفن الوهراني، وكانت في المستوى، ونتمنى له التوفيق والمزيد من النجاح ان شاء الله. تشرفنا اليوم بحضور حفل اطلاق الالبوم الثالث ديال الفنان صابر الهواري، فنان عنده واحد الذوق رفيع، تيحاول يحيي واحد الاغنيه الموجهه لاصحاب الذوق الرفيع واحياء التراث الوهراني. شخصيا تنقدروا العمل الفني اللي تيقوم به السي صابر، وتنتمناو له ان شاء الله التوفيق ويوصل لافاق كبيره في احياء هذه الاغنيه ديال الوهرانيه، ونتمناو له كل التوفيق ان شاء الله. Bon، السلام عليكم. صدقوني بصراحة أنا فرحان فرحان بزاف كاع الحضور اللي جاني في ال conférence تاع de presse اللي درتها اليوم تاع الالبوم هذا. لي الشرف الكبير بصراحة أني وصلت هذه الرسالة، ومازال نوصل الرسالة لكم إن شاء الله أحبابي كاع الجمهور اللي بغوا هواري صابر. وشكرا بزاف بزاف للناس اللي جاو، خاصة السلطات وخاصة القنصل المغربي، مجلس الشعبي الولائي سيد مصابيح، و les joueurs تاع البوله، les grands joueurs تاع البوله اللي جاونا قدامى، الله يخليهم، الله يخليهم، بينهم بن زرقاء، بن ميمون، حميده صفاوات، شنو نقول لهم، قمري رضوان، والشعراء اللي جاو، استاذنا بالحضري عبد الله، كاع الحضور اللي جاو، كاع الصحافه، نشكركم بزاف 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 على الحضور تاعكم، ونبغيكم بزاف بزاف. صحيتو.